واقعا هنرمند اصیل شدن خیلی دشوار است. هنرمندی که زمان صدایش هر لحظه مهمان خاندان مردم تاجیک بود. نفری که از دل می‌سرایید و دنیا را با چشم دل می‌دید. امروز خاطرات هنرمند خلقی تاجیکستان تقوی امراد خوشوقتوف ما را به ناحیه یاوان آورد. قدمجوی این هنرمند اصیل تقوی امراد خوشوقتوف همین جاست، یعنی ناحیه یاوان. تا سن 11 ماهگی شد تا امروزم نقض میدید میگشت. بعد که همه 11 ماه شد کودک یک درد گرفت چشم در شد. بعد یک مصیبت آوردن نقل بردنش. نقل میگفتن همه نقل بردن خونه با همه تنها کشارخون رفت. این کودک بعد همه چشم نابینا شد. آوان کودکی ما در یکی از قشلاق‌های خوشمنظره ناحیه یاوان دهه سنجیتک یک جا گذاشتگی است. به خاطرم است یگانه رادیویی که در دهه بود در خانه ما بود. تقوی مراد خوشوقتوف از ما یک 20 متر 25 متر دورتر خانه داشتند. هر پگاه صبح بر وقت 5-6 سالگی عمر داشتیم آمده همین رادیو رو می‌ماندند. سرودهایی که رادیو میگفت یک بار در خاطر وی نقش میبست. بعد یک روز ای کجای اومد و خانه دارم خواست که رادیو رو مونه. رادیو رو چی کرد؟ موند رادیو دیگه ای کار موندگی. بعد گفت که این رادیو رو چیکار کرده؟ گفت هیچ نمیگه. بعد این مادر من گفت که رادیو ویران شده. گفت چی خیلی گفت نمیدونم. گفت ویران شده هیچ چی نداره. گفت یگان چی نمیگه. بعد همون رادیو رو گرفت و بالاتای تاختش هم گرفت زمین فرآورد. باتریاش گرفت فرا میخواد همون خفه رادیو کاف با گشتره که بعد همون چی و شنوری همون رادیو در باتری باکس مون میخواد که یگان چی نشه. بعد مرا فایرا کرد. محمد گفت اینجا بیا. گفت همون اون یگان گپ است. بعد گفت که یا بیل بگی. بیل بگی. گفت خفای خانه برا. گفت خفای خانه برا. گفت یک نیم متر چقری بکن. گفت زمینه گفت چوبا. گفت کم خیلی برا بکن. گفت بعد چی میکنم؟ خاک بیل گرفتیم خاک خانه رفتیم یعنی نیم متر رو کندیم. بعد گفت که باتری بگی همونجا رو. گفت باتری گرفتم همون خفای خانه جای کندگی بردم. بعد گفت که برا چی بیار. گفت نمک بگی. گفت در او خیلی آمیخته کن بگی بیار. گفت همین خیلی گفتگوش کردیم رفتیم آوردیم. و گفت هم سوراخ‌های باتری وادا بریز. گفت به هم خیلی هم اوی نمک گرفتیم در هم سوراخ‌های چی کردیم باتری در ریختیم و گفت بالاش پوشون. گفت از جنده خیلی موندیم لطه بالاش موندیم بالا خاک پوشوندیم. گفت همین نگاه که تا سر بیستگی یون کس نرسه. گفت بعد خلاصه هم کار کردیم. بعد سر روز شد سر دیگه روز شد. بعد گفت خیلی برا. گفت باتری گرفته بیار. گفت بعد رفتیم سر خیلی کار چی کردیم لطه رو بالا گرفتیم. باتری هیچ کسی گرفت آوردم رادیو رو چی کرد پیوست کرد. وقتی که رادیو رو پیوست کرد رادیو در چی در اومد گفتگو کردن در اومد. بعد این مادر من گفت که چه خیلی کاری ساز کرده. گفت من گفت خیلی ساز کردیم. نه گفت چیه؟ گفت اختر کارا رو کردیم. گفت همین رو نمیتونیم. گفت هم خیلی شوخی چی کردیم. الان اساسی اگه گپ همین که مقصد همون کارات در یاد و چه ای کجا پیدا شد همین کارا اومد تشکیل کرد. همین شد رادیو در گفتگو در اومد. بانکار میگیرد که چی میکرد با عقل که کرد رسید اشکال میکرد به خودش که جنگ میکرد کمالا را همه کمالا رو میگیرد که جنگ میکرد جنگ میکردن
همه خیال کرد باید خود رامتی توان کم پس ماند شیشتگی بود باید این نمیشه که بیاد چیز بکنیمشن خیجک و یا بانکر اشکاف کرد یا چوب که تروشید گذران سیما گذران با دادش با هم خیجک کم بکشید همین به هوا خرید هوا سنبال چکر ای بود که هم هوا شد بود آخه بعد گوش من دخترم بعد محافظه هم میکردن یک بار دیگر یک حادثه همین شد که وقتی که معرکه رفتیم شب معرکه سر شد اگه تخمین ساعت‌های چند گونه او وقتا معرکه ساعت 2 میشه 3 میشه مردم میشست همه جای شتگیشته نمیرفتن 2 شب 3 شب تا 4 شب صبح میدید که همه معرکه دوام میکرد سال پیش هم که بود و ساعت‌های همین تخمین گویم که 11 12 شب بود معرکه رفته صبح بود و چخلشی که در وقت همین برآمد حافظش کردنش همین سیمی تور یک تورش کند سیمش کندو اکود انسان رفته است موسیقی رفته است خودشان هم خیلی برآمد کرد و هم خیلی برآمد قد نکرده هم خیلی رفته است ما گفت که محمود گفت از پا تمام گفت همین چرا گفت هم توری مرا گفت سیمش تیز کش بود من دسته بود بعد من خیلی گرفتم ایداستش تورا گرفتم سیما یا سیمینال گرفتم همین خدر چی میکنم همون گوشه که همون شکاف سوراخی همون گوشک ده همین خدر میکنم نمیشه و گفت شده من میگم قریب شده سم و تیز چیکو میگم بعد با همین خط چی میکنه همین خلاصه همون نشده هم کار هم سیم در سوراخی گذرانده نشد من میگم ایسته این طرف دیگه نخواد گفت همین سیم چه کردن نمیگم بعد تورا گرفت ایدا سیموت همون سیم گرفت همه خودش معرکت حافظه و رفته است همه سیما گرفت در همون گوشکای همون سوراخی همون گوشکای تورده ممکن یک دقیقه گذشته باشه همین یک دقیقه همون سیم همه خودش حافظه داره همه خیلی کشید و همه جور کرده با همه حافظه دوم داد عجایب من همونجا من عجایب شدم که خیلی خودش برآمد داره با سیم در دست سیم کنده که در سوراخی همون گوشکای تور گذرانده شد عجایب شدم که این خدر هنری خدادادی هم میشه در این کار من خودم حیران ماندم کار با چشم دل میید به فکرم باور کنید همه خیلی خاطری بسیار با قوت داشتند از بس که قشلاق سنجتک در کوسار جایگیر بود اهل دهه بسیار وقتها یکجا می نشستند و در همه به خاطر هم هست در همه جمعیت هایی که میشد البته تقای مراد خوشوقت خورسال را جیغ می زدند مشافیدان سین سال معین و التماس میکردند که او حافظی کند همه خاموشانه حافظی وی را گوش کرده لذت میبردند و دعا میدادند که البته از این شخص یک حافظ بسیار مشهور ملت تاجیک میبراید و دعا میدادند میگویند که دعا آدم را میسبزاند دعای همین شخصیت ها مستجاب شد آهسته آهسته تقای مراد خوشوقتов به یک حافظ خیلی صنعتکار بلند مقام تبدیل یافت тақои мурод хушвақтов дар театри халқи ноҳияи Ёвон насли дуюми ҳунармандон буданд. дар қатори ин касо ҳунарпешаи шоистаи Тоҷикистон Фотима Тураева, корманди шоистаи Тоҷикистон Сайдмурод Воҳидов, устоди бениҳоят барҷастаи овозхонии тоҷик Бозор Шамсов, Басонат Саидова, аълучии фарҳангии иттиҳоди шӯравӣ. хоб ино дар як театри бисёр бонуфус ҳамон солҳо мо кор кардем фаъолият кардем ки дар қатори ино устод Тағои Мурод Хушвақтов бисёр як овози оғоладори беҳад нотакрор доштанд. дар ин бора ҳатто Анвар Баротов яке аз ҳунармандони машҳуру маҳбуби тоҷик мусиқасаро гуфтааст ки дар Осиёи Миёна дар қатори Барно Исоқова, дар қатори Таваккал Қодиров аз Узбекистон, Тағои Мурод Хушвақтов
ягона ҳунарманде аст ки овозаш бениҳоят баланд аст. Яъне дар санъати мусиқӣ нуқтаҳои махсуси мусиқӣ аст ки баландтарин ё пасттарин ё миёна овозҳо ҳастанд ва баландтарин овоз дар осиёи мона дар қатори ҳамин се шахсе ки ман номбар кардам барно вай Анвар Баротов ҳамин баҳо додааст. ҳамчун як шахси оддӣ намегуфт ки ман ҳамин хел ҳофиз овози хуб дорам, фахр намекард. ҳамчун як шахси оддӣ бо ҳама як меҳрубон буд, бо ҳама суҳбати ширин дошт ва фикр мекардам ки ҳамин лаҳзаҳо ҳаёти он касро рангинтар мекарданд ва касе мегуфт ки илтимос мекард ки маҳфили маро обод кун, дар ҳамун ҷамоат кӣ ҳаст кӣ нест фарқ нашуд барои вай. рафта ҳамун ҷо хушсандӣ мекард, ташкил мекард ва ҳама бо як эҳтироми баланд вайро гӯш мекарданд. мо ҳамун солҳо бениҳоят гастролҳои мо зиёд буд, яъне сафарҳои ҳунарии мо дар водии Рашт, хоб вилояти Суғд, собиқ вилояти Кӯлоб, вилояти Қурғонтепа собиқ ки мо кор мекардем. вақте ки эълонҳо баҳри агар театри халқии ноҳияи Ёвон кушода мешуд дар ҳамон толорҳо, яъне бисёр мухлисони касбӣ бигем, бисёр мухлисони касбӣ буданд ки дар бораи Тавомурод Хушвақтов дигар чӣ гуфтанашон намедонистанд. бисёр як меҳру муҳаббати беҳамто доштанд. агар дар эълонҳо сураташ ё ки номаш навишта мешуд, худашон агар иштирок намекарданд, бисёр мухлисо ба ваҷд омада ҳатто мегуфтанд ки чаро номаш ҳасту худаш нест. инқадар мухлисои зиёди касбӣ доштанд ва бениҳоят дар қатори дигар ҳунармандои машҳури тоҷик бисёр овозаҳои бисёр баланди, яъне нотакроре доштанд ки ман ҳама кас вайро дӯст медошт, ҳурмат мекард. дар куҷое ки мешуд агар Тавомурод Хушвақтов дар қатори беҳтарини ҳунармандони касбии тоҷик намуна буданд. муҳтавои эҷодиёти устод Тағоимурод Хушвақт аввалан бобои он кас буданд ки ғазал мехонданд, аз ашъори бузургон асосан наътсароиро дӯст медоштанд. он бобошон аз ҳамон кас ҳамин наътҳои зиёдеро азёд карда буданд. баъд меҳри ҳамин шеър, меҳри адабу адабиёт дар дили он кас бисёр жарф реша дошт ва бо устодони зиёде, бо олимони маъруфи дин, аз ҷумла эшони маъруфи Абдураҳмонҷон, худо аз ӯ розӣ бошад, худо раҳматшон кунад, ҳамнишинӣ доштанд. бо ҳама саидзодаҳо, яъне ки муллоҳое ки он вақт аз пешқадамони рӯзгори он давраи бачагии он кас буд, ба туфайли бобошон ҳамнишинӣ доштанд ва он суҳбатҳо ҳама аз шеър буд, ҳама аз ғазал буд, сухан ҳама аз суфия буд, ҳама аз самоъ мегуфтанд. онҳо шахсиятҳои бузург бисёр буданд ки ба хонаи онҳо назди бобошон мемуданд ва шояд ҳамин чиз дар дили ӯ меҳри аввалан маънавиётро, ғазалро, яъне ки маъниро кишт ва он баъд ба гумон мекунам ки ба суруд, ба сарояндагӣ ӯро ҳидоят намуд. лаҳзае ки фаъолияти кории худро яъне оғоз кардем, ба ин ансамбл писари шодравон Тағоимуроди Хушвақтовро, яъне Акмали Тағоимуродро, яъне ба ин вазифа яъне мо вобаст кардем. Акмали Тағоимуроди Хушвақт яъне бисёр як сурудҳои падарашро бо як зебогӣ, бо як матонати беҳад самимӣ, яъне ки дар вай як самимият гӯё ки Тағоимуроди Хушвақт сароида бошад. модарам мегуфт ки падарамро ки ами фарзандоятро якташа гира ранги хӯтон ё ки овозхон кунед, ягон ҷо рафта дар ягон мактаби мусиқӣ монед ки хонанд, ҳунарманд шаванд. шодрони падарам мегуфтанд ки ҳунарманде ки худаш ҳунарманд нашавад, вайро ягон кас ҳунарманд карда наметавонад, ягон кас вайро овозхон карда наметавонад. ҳар як чиз дар дили одам як завқ пайдо мекунад, як завқ пайдо мешавад ки баъд он кас ҳунарманд мешавад. агар фарзандони ма ки нахоҳанд гуфтанд, вай мо агар чӣ коре кунем, вай ҳунарманд намешавад.
امروز شکرانه میکنم که من همچون یک راهبر انسامبل ترانه و رقص صبح یوان که چند سالها در این انسامبل تقویم مراد خوشوقتوف که راهبری میکردن پدر من، امروز من بسیار خرسندم که اما انسامبل رو بازی من راهبری میکنم. بسیار وقت خرسند هستم که یعنی فرزند چنین هنرمند بزرگ هستم. هنر آن کس را، صنعت آن کس را، سروده‌های آن کس را از نو زنده کرده و هنر آن را دوام داده استودم. هر زمان گویم که از دل مهر او بیرون کنم، لک با خود بس نمی آیم، ندانم چون کنم. گر نهم گریان سرن در کوه بلال لبش، گر نهم گریان سرن در کوه بلال لبش، سنگ ها را چشمه سازم، چشمه ها را خون کنم. سنگ ها را چشمه سازم، چشمه ها را خون کنم. ای دریا جاله میا، ای دریا جاله، ای بیشکسته سری چلو، ای 50 سال جانه. تقوی مراد خوشوقت و سراینده بود که دلی بینا داشت. با صدای فورم و سرودهای دلنشینش قلب مخلصان سرشمار خود را گرم می‌ساخت. صدای خوش و سرودهای دلنشینش در کتاب صنعت تاجیک ابداً ثبت گشته است. همین است که تا امروز سرودهای این سراینده محبوب را دلبستگان صدایش در قلب خود پاس می‌دارند و پیوسته یادش می‌کنند.